السلام علیکم۔ واجہ امبر پنجگوری گوشی، مروچی ما بلوچی بتلانی یک لڑے گوں اردو پارسی ہم ہمدپیں بتلاں باب دئیگ بوتہ، تاکہ بلوچ زانتکار شہ ہمے ہبر ءَ سرپد بہ بنت کہ بلوچی وت یک سرجمیں زبانے، آ پہ چشیں چیزاں دومی زبانانی منتوار نہ انت۔ بتلاں وانیں۔ وہ دن گئے جب خلیل خان فاختے اڑایا کرتے تھے۔ آ روچ شت انت کہ اسحاق ءَ کچکان ءَ نان دات۔ آ روچ شت انت کہ اسحاق ءَ کچکان ءَ نان دات۔ دو، ضرورت ایجاد کی ماں ہے۔ ناعلاجی ہر ءَ پس کنت۔ ناعلاجی ہر ءَ پس کنت، پت کنت۔ سئے، سانچ کو آنچ نہیں۔ روچ پہ گیچن ءَ چیر دئیگ نہ بیت۔ چار، خربزے خربزے کو دیکھ کر رنگ پکڑتا ہے۔ ہر ہر ءَ گندیت میزیت۔ پنچ، مار گزیدہ از ریسمان سیاہ و سپید می‌ترسد۔ مار وارتگ شہ کمبریں زیر ءَ ہم ترسیت۔ شش، خود کرده را علاجی نیست۔ درد وتوں بات پہ دست وتوں کرت۔ ہپت، ہر روز عید نیست کہ حلوا خورد کسی۔ ہشت، جتنی چادر ہوا، اتنے پاؤں پھیلاؤ۔ پس ءَ شک ءَ برنت۔ ہاتھ کو ہاتھ سجائی نہیں دیتا۔ چم چم ءَ نہ گندیت۔ ہاتھ کنگن کو آرسی کیا۔ سیاہ انت، اسپیت انت، بن ءَ کپنت۔ 11، یہ منہ اور مسور کی دال۔ کچک پہ برنج، پشی پہ ترنج۔ کچک پہ برنج، پشی پہ ترنج۔ 12، ناچ نہ جانے آنگل ٹیڑھا۔ ناچ نہ جانے آنگن ٹیڑھا۔ ملگ ءَ زانے بلے آستونکی گونڈ انت۔ ملگ ءَ زانے بلے آستونکی گونڈ انت۔ 13، خالہ جی گھر پھولوں کی سیج۔ پہتگیں نان۔ 14، قبر میں پاؤں لٹکائے۔ قبر توار کنت۔ 15، آدمی اپنے صحبت سے پہچانا جاتا ہے۔ ما نندے ما باشی، ما نندے ما باشی، دیگ تاپگ سندے سیاہ باشی۔ 16، جو گرجتے ہیں وہ برستے نہیں۔ گریت نہ دیریت۔ 17، دور کے ڈھول سہانے۔ ڈول ءِ توار دور ءَ چہ وش انت۔ بازیں انشاءاللہ دو جاگہ اش کنیں وانینس۔ 18، چاہکان را چاہ در پیش۔ گوں ہاکاں شانیت، وتی سر ءَ ریچیت۔ گوک ہاکان شانیت، وتی سر ءَ ریچیت۔ 19، اپنے پرائے کی پہچان۔ شپ تہار انت، ماس گوہار درست بیت۔ 20، جھوٹ کے پیر کہاں؟ دروگو را حافظہ نباشد۔ دروگ کہ در کیت، کمبر کندیت۔ 21، سفید جھوٹ، سیاہیں دروگ۔ 22، گیدڑ کی موت آتی ہے تو شیر کی طرف بھاگتا ہے۔ تولگ ءَ را موت زوریت، مسیت ءَ مان دنت۔ 23، جو بوتے ہیں سو کاٹتے ہیں۔ بینگ ہمائی انت کہ کاسگی گون انت۔ حرف غلط کی طرح۔ آپ ءِ سرا کشک ءِ رندگ۔ 25، قطرے قطرے بہ ہم شود دریا۔ 100 پس ءَ ہورے، کاسگ ءَ پورے۔ 100 پس ءَ ہورے، کاسگ ءَ پورے۔ 26، باولے کتے نے کاٹا ہے۔ زاگ ءِ سر پرتا۔ 27، آستین کا سانپ۔ آستینک ءِ مار، آستونک ءِ مار۔ منتوار واجہ، تا 28 ونت، باقی ماندے گڑا دگہ برے وانی انشاءاللہ۔ منتوار واجہ، باز باز منتوار۔